بسم الله الرحمن الرحيم الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة. ما شاء الله ما شاء الله بارك الله اللهم زد فزد ما شاء الله ما شاء الله दाद दे भाई सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह कहें क्या कुरान सुन रहे हैं आप लोग भाई माशा अल्लाह माशा अल्लाह فأما ثمود